الشاب طاح. والله المفروض تفك انت، ما يمديك تفك. مربوط البعيرة الشبك. ها؟ مربوط الشبك انت. لا قام. هذول طاح، هذول طاح. مقيدات. ما شاء الله تبارك الله. سيول شلالات مقنى منطقة تبوك، اليوم الخميس 25 أكتوبر الساعة 9:30 الصباح. ما شاء الله تبارك الله، ما شاء الله تبارك الله. شلالات عظيمة كل مكان.